العالمين، صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم انفعنا ما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. قال المصنف رحمه الله تعالى: فصل فيما يتعلق بموقف الإمام والمأموم. وكو سابسن ياهي وحا كو تعلقه إمامك يا مأمومك موقف كوضا تو إمام دا تجينا يو دا كودا با تكنا يو أما لا تكنا يو ما شاء الله ربنا إمامك كي استهجان هدو هالقو في هاي يا هدي كبدا يهين هدي رج يا هوين يا عرور أكا كوبين يهين قولا والبا يا ما شاء إلا ذا هاي يقابك أدبته للربين الله صفته أيو كساب سيين السنة سيدة السنة دا ee wanaagsan ee la isfaray waxa weeye an yaqifa adh-dhakaran labada nin ama labada lab inay istaagaan iyo fasaacida ka badan khalfa al-imaam imaam gadaashis hadii laba nin ay yihiin iyo ka badan waxay istaagayaan khalfa al-imaam imaamka gadaashisa oo ku quman bay istaagayaan wadhakaru يعني لا بقى فديه الإمام كذا شيء يستاجي وحي كسب حيقنا دينا صفقه وصعنا يا وذكروا الواحد هل كي قفكها ما هل كي نن أهانا عن يمينه يمين الإمام بيستاجي إمام كي وحلته كرايا هل نمس حلته كرايا وحو قفكها يستاجي إمام كي ميدك بكي يستاجي بيدح كم يستاجي فإن جاء دو إمام آخر متكالة وحي متكان إمام كي وميدك التاغنية هاي أيا كوكا لايم هذا أحرم وحرمنا يا وصلاتي بوكالا يا عن يساري يساري الإمام إمام كبير حديث كي يستاهي وصلاتك قلي مرك إمام كوحون نقضي وسط بو نقضي مرك برتن كي بوكالا لبدي قف أيو لحظة أوجرا مرك أسا ثم يتأخران لبدي إمام كالتو كان يسيب ديب بحايا إن أم كالا هدي سورو دو مالا يكون بحان أي جرت هدي قدال وكجر فرصة أما نفاس ay u durkaara u siqaan intay gadaal u soo baxaan bay labadoodii isku dhawaanayaan imaamkiina markaas wuxuu noqon hortooda ayaguna khalfal imaami bay noqonayaan oo sida ayagoo salaad la xidhay marka horeba la rabay laba qof ee ka badan aan niri gadaal bay ka istaagay oo kale ku soo fadhiisan ayagaa marka gadaal u soo baxaya wa ilaa hadday u suuroobi weydo in ayagu ay gadaal u soo baxaan taqaddama al-imam imaamki baa hore u dhaqaaqay imaamki hore u dhaqaaqi ayagana waa isku soo dhawaanayaan sidaas taas sida sunnada nabiga sallallahu alayhi wa alihi wasallam hadduu qofkii marka midig baa la yiri bidix ka istaago markuu isgarto waa inuu soo dhaqaaqo oo midig imaamka uu ka istaago haddii kale imaamka soo qabanaya oo soo jiidaya dhanka midigta ayuu keenaya sida uu nabiga calayhi salaatu wasalaam cabdullaahi ibnu cabaas habeenkii uu la baryay maymuuna oo habeenartiisa gurigeeda uu nabiga calayhi salaam joogay waa kii bidix intuu ka istaagay nabiga calayhi salaam uu soo jiiday dhanka midigta ayuu keenay haddii marka laba qof ay taa sidan oo kale aan iyadana waxa weeye labada gadaal bay ka istaagayaano ama rag waaweyn ahaadaan ama dhallinyaro ahaadaane anas binu malik radiallahu canhu waakii lahaa waxaan safaftu ana walyatiim khalfa annabiy sala allahu alayi wasalam walcajuuzu waraa'ana marka gadaal bay ka istaagayaan hadday mid uu midig ka galo salaadii ku kalena bidix ka imaadana xadiidkii jaabir bin cabdillaahi iyo jabaar bin sakhar fi saxiix muslim iyadana waa kii nabiga calayhi salaatu wasalaam intuu jaabir markii hore la galay kadibna jabaar baa imaaday musakhar markii ay labadooda xagga galeen buu nabiga calayhi salaam gadaal u riixay gadaal bay nabka nabiga kaga hagaageen salallahu calayhi waalihi wasalam dariiqadaas sidaasa marka waa hadyigii nabiga waana sunnadii nabiga sala allahu calayhi waalihi wasalam wa in xadara rijaalun rag hadday soo xaadiraan goobtii salaada iyo wasibyaanun caruur iyo wa nisaaun haween taqadama arrijaalu raggi baa horay mari ثم الصبيان لأن يردي عرورتي باكو حيجي ثم النساء هوين كي باقود دم بينا هيا هدي مركز صدح على السنفية باقود يسكوي مهدان حقا واوين بانا باكو حيجي سنجري عليه السلام وليش ليليني أولي الأحلام أولي الأحلام منكم والنهى ليليني أولي الأحلام منكم والنهى كوا بالقين تهي عقلي قاله صلاة إمام كسفية عن أصول حفظين كرا كفيرين كرا صلاة سيد أتكرا يسوى بران كواسا كو حيجي كدب بيدنا ثم الذين يلونهم ثم الذين يلونهم لأن يرى عرورتي ما كحكت هوانكي مركز أسوي
هدي مركا صفكي رجا او امامك كدم بي اي صفك بوحين وايان او صفك واحد كدم من هي ربي ما يدن يرادي غدال ونهم مران ايه صفك بي بوحين ايان صفك بي بوحين بينما هدي رجي مركي اللي هلي صفكي او برمو هوين اي مادان انا هوين كلو بوحين هوين كصفك لو بوحين ما هي هدي كذا مره انا شاريني انس بن مالك يوحوله انا اغونكي نبي لا تكريني سلانتي ام ملايكه لدي جيرينا ayaydood aheydna gadaashay kaliyad ka taagnid marka hal qofna allah ka dhiga haweenka haddii hal laadaanay gadaal bayadu mowqif ka istaagaya nabiga cali sallallahu alayhi wasallam khayru sufufi rijali awwaluha hiya khayru sufufi nisaa'i akhiruha marka gadaal bay marba jirayaan hadii marka ay haween badan yihiin safka dambe haweenka si fiican fa in hadara hadu soo haadiro rijalun rak iyo wasibyanun arur iyo nisaa'un taqaddama rijalu arurti hadii safka buuxiyaan ka warar odayaashii baa la kari waayey safkii hore ay qabsan waayeen dhalinyaradii baa safkii soo camirtay meelaha qaarkood iskuulada iyo arurti intii la soo xaray hadda safkii baa ay buuxinayaan safka horeba buuxin odayaashan amin dambe soo istaagayaan salaadii oo la galay iyo gadaalka imaanayaan ama taxfiidiyaha iyo meelahaas oo kale see la yeelaya arurti ma la shabini maya lama shabinayo ayaga hadii u hormaraan safka ayaga iskale lagama bixinayo laakiin marka hore ee la wada joogo iyo tartiibka kale leeyihiin hadii laakiin salaadii la aqimay wixii jooga oo raga ayaa lagu camiray haba yar yaraadaanay ayaa safka buuxinay taqaddama ar-rijalu thumma as-sibyanu thumma an-nisaa hadii la wada joogo wa taqifu imaamatu an-nisaa'i haweenka imaamkooda salaanta haweenka tujinaysa in haweenku istujin karaan dhaxdooda imaam isku noqon karaan waxay istaagaysaa wasadahunna dhaxdooda istaagi barta ka istaagaysa aisha iyo ummu salama iyo ummahatul mu'miniin ayaa tujin jiray haweenka dhaxdooda ka geli jiray marka ayuu sida raggii oo kale hor istaagi maayaane midda imaamka safka bartankiisa geli haweenka dhaxdooda ayay ku jirtaa saas wey waa haweenka sunnadooda bikhilaafi rijaal ragga waa khilaafsan tahay wayukrahu waxaa la nacaa an yartafica inuu kor noqdo mowqifu limaami imaamka mowqifkiisa meesha uu taagan yahay cala almaamuumi calaa mowqifi lmaamuum maamuumka mowqifkiisa inuu ka koreeya lama rabo inuu imaamki dabaq fuulo maamuumiintin ay hoos maraan ama meel darkada kore imaamka uu fuulo oo loo dhiso ama uu kor u fuulo maamuumiintin ay hoos noqdaan lama ogolo wa cagsuhu cagsigiisana lama ogolo cagsigiisa waa maxay maamuumiintii baa koreeya imaamkiina waa hooseeya yukrahu karahiyo lakin hadday utukadaan ama isdixaamka uu keeno ama jamaacadu ay badan tahay masaajidku dabqiya yahay markaas dhib ma laha imaamka hoos buu marayaa inta badan maamuumiintana kor bay mari karaan waba dhib male laakiin wixii ayna jirin daruura noocaas iyo xaajo iyo baahi noocaasa inuu imaamku ka sarreeyo maamuumiinta ama maamuumiinta imaam ka sarreeyaan ma banaana xaaladan lasoo reebay oo lasoo istitnooday mooyeene waatan wuxuu leeyay ilaa an yuriida alimaamu imaamku inuu doonayo mooyeene tacliimahum maamuumiinta inuu salaada baro oo meeshaa kore wuxuu u fuulay inay fiirsadaan buu rabaa siduu nabiga sala allahu aleyh waalihi wasalam uu yeelay minbarkii buu fuulay salaadii buu ku galay waa akhriyay qiradii waa rukuucay waa ictidaalay sujuuddii markii la gaadhay buu nazal alqaqara wasajada taxta albimbar markaa nabiga alayi slam ka dhihi jiray lita'tamuu bii walitacallamuu salaatii inaad igu dayataan oo salaada iga barataan ayaa saa u yeelay marka haddii litacliim iyo barid darteed ay tahay si meel looga fiirsado wax dhibaataa ma laha إلا أن يريد الإمام تعليمهم تعليم المامومين أفعال الصلاة صلاة أفعال شهداء إنه باري ربا موينه أو ما سيكون الماموم ماموم كنا صغرنا كرب ميل كرا وفولي كرا إنه حالة ده وهي أيضا حالة دي سو أن يكون أو يكون الماموم إنه يهي مبلغا متجار سينا إياه عن الإمام عن تنقلات الإمام وتكبيراته إمام كإيون مارت قد قد يسائي تكبير تيسائي إنه تذكر جار سينا فيندم مركوا على السنة إياه هذا مبلغ يهي oo uu takbiirta iyo uu gaarsiinayo dadka inuu meel kore oo laga arkaayo uu fuulo iyadoon dhibaato ma laha masjidu nabawi iyo hadda masjidu xaraam iyo saas weeyaan dadka muadimiinta meel kore oo loo sameeyay fuulaan oo ay kaiin waa karaahiye waa la yidhi laakiin haddii masjid un ay ku wada jiraan haba kala koreeyaanee dhibaato ma salaada waa saxaysaa waa saxaysaa wuxuu leeyay laakiin istidraaggan waa karan oo in marka yukrahoodaas taxriimay taa salaada ay buraysa macnaha inaynan ahayn haddii masjid ay ku wada jiraan haba kala koreeyaane hadday isku toosan yihiin inay salaadu ay bannaan tahay oo laisku xidhan karo ayaa saxaysuu rabaa inuu kuu sheego wuxuu ku yihi laakiin ha yeeshayin kaana hadday yihiin kaana imaamkii maamuumkii fii hayri masjidin meelaan masaajid ahayn tan hadda waa hayri masjid weye in kaana hadday yihiin fii hayri masjidin meelaan masaajid ahayn ayay ku tukanayaan xaaladaasna way jirtaayoo midkood baa koreeya wajaba waxaa waajibaya an yuxaadiya alasfaru midka hoose inuu qaabilo
الأعلى متك السراء ببعض بدنه بدن كيسقار كما إنه قابليه أيال الرباء واجبة بشرط اعتدال الخلقة أبور كيسة دو عادي هاي شرط قاصر الله هلا أو أبور كيسة عادي هاي كهوسة ككرأي لو كتوسة الرباء هدو إمامك كه كرأي ما ممكن هو هوسة أما عكس أي تيرتو ميت كهوسة إيا ككرأي وير يسكت توسة يهيم معنا بحيث هدو ميت كهوسة كر لا ويرقى قا أو كر لا قاضو لغة ميت ككرأي وكتوسة يو هدي حالات اعتدال الخلقة أبور كه عادي هاي وقف أبور كيسة وهذا سيء هاي أي تهاي ساسوي سو توسة لكن إن كان في غير مسجد المساجد ما لنا هذي كنت كريان إمام كي إمام ممكن أنا كلا كريان وجب وحواجبا أن يحاذي الأسفل أن يقابل الأسفل بدك حسين يقابل الأعلى بدك سراء ببعض بدني بدن كي سقار كم إنه قابل يبش وكنت حسين هاي بشرط اعتدال الخلقة خلقة يا أبور كنا أي عادي تهايو وحمارة خلاف سنة أنا هنا عادي وعادي يعني لقف أبور كيس وعادي هاي ويهاي قفك هوسة ككرة إنه كنت وسكر معنا ساسوي ومن لم يجد في الصف مثلا كرو بالله بي قفك صفك انتو إماري وحيصوف تلا قبصدي إماري ما يلوك قلوة هاي سيئي ليا علا ومن لم يجد قفك عن هيلين في الصف صفك فرجة نينك عن صفك فرجة كهيلين وسعة يعني ما يلوك قلو ما يلو وسعة واسعة داغضاء يو هاي أحرم صلاة بو قلو حرمني ثم كدي مركو صلاة قالوا يجر لنفسه نفتي سوحو سوجيدا يا واحدا قف من الصف صفك كجرة ليقف إنه لا يستاغ معه متكا ضم قدم عيسى أو صفك الله قالوا أو منفرد خلف الصف بالسكوها قف صلاة صفوف تقداش إذا صلاة كجرة لا صلاة لمنفرد خلف الصف سورا كاكسو عروري حديث كي واصلة من معبد صورة نمبر كنبي عليه السلام قال كنت كنا يكيري جيسك تكنا وكاسو حو أمر إعادة الصلاة إنه صلاة سوء ليه حديث تاسي مركب حيليه العلماء قار كميدة إن قف كاسي صلاة يسيب أيبا بوري صو حبا إلا كاسي حين كان يهدو تكنا وصفك وصفك قدال كتاقيا سيلا يلا يا وحو سمينا يا قف بو سوجي دلا يا صفك لقل قف بو سوجي دلا يا صفك لقل حدي قف كاس وسوجي دا يو صفوف كلا يا جماعة كلا أو لبا يكبرنا ولا صفنا هدي لك لبا قف بس أيهين وإمامك يدبر تاجيهين ماشي إمامك قداش يسان ربدي بقى يبحيين هل قف من زوج جدا مصع عنكر هذا زوج جدا سكي كلا وحول نقن هل قف من نقن سكنا سكنا هل قف من نقن يا ما قيل زوج جدا مركز معها لكن وحوق بدن إن قف كاسجا أدو زوج جدا قف كا ولو جماعة بها هذا أنا صفوف فلان بها هذا أنا إيه وقف صبيحي وحكت على ناس يدو لفتر كذا صفكي لك الجوي من قطع صفا قطعه الله وسجري صفكي باك الجوي وقف صبيحي زي ما شو بنانته مرك الله بحاله إن ترى هذا قف كاسجا صفوف تبوح شيخ يا إمام كي بقرب يستاجي تعي الله وبنانته وإمام كي بلا صفنا يا وحكى هذه كلا لو وياه صلاة وجلا صلاة سوا صحي صح أما حديث تعي هذا يقف كذاش صف كتب كذا وصف كي صلاة سوا برتيو حديث ولا ضعيف حديث صحيح أنا دوحة الصقنا هذا حديث صحيح أبو بكر تبر النافع أيها كأس حسن وانتو صلاة يقول وجر إما ذوحي للركوع زي هاي وصلاة الجلا سوا صف كي بس هو قارب كدي النبي عليه الصلاة والسلام كي كيري زادك الله حرصا ولا تعد صلاة هذا معناها الله كوزي هذا ذلك لكن هون نقنن أما لا تعد صلاتك الله ما ألوف السرعي مركب النبي إنه سعر صلاة وصلاة وخلف الصف وجوجري مورا أمر النبي صلى الله عليه وسلم صف صلاة ما كواع صحري صلاة واع صحري طيب ويندب وحال الصنايا ما كده سجل مصنف كحولية هاي قف مسوجي ذنيا ليقف معه إنه ليستاهو شروط بين أسر ديان شروط بين أسر ديان نعم ايتا هذا الشيء اللي كمت ويندب وحال الصنية للصنية لذلك المجرور متكال لسوجي ذا يونو إسقريتشينين مساعدته إنه ساعده يو وكالما يو صار راعه قف لسوجي ذي قف لسوجي ذي سوى تقف أسكوها اللين سوى تقارن أو كو تنازل إنه يهي أسكرر وعلى يابا تتقار ده دواته وطابته إنه مارتي كل الدقاره أما نبكو قارسية ودعي كرته أما أونا فهن سنين مالك قف أتقارن إنه يهي لكن كيل سوجي ذا وحال فرايا إنه كساعده وصفك اللقاء له ساسا في عن ولو تقدم هدو هريمارو عقب المأموم مأموم كموقف كأوتاغين يعني عقب هذا وحال وضع عربت إيا ماشي أوتاغين على وضع ماشي إمام مأموم كتاغنا هدو كهر مرو على عقب الإمام إمام كماشي أوتاغنا مأموم كبابا هريابا لم تصح صلاته لم تصح صلاته صلاة ما صحيش صلاة ما صحيش محايا يلي اقتداء يضي الشدي بقى ماشي كبه حضي قف أن مقدم بينين أو هذا كود دينين بها دانا كحيراتي صلاة دي مركا صلاة دي ما صحيح إنما جئ الإمام ليتم به لكن لقدم بي على رباه
وما اجتمع الإمام والمأموم في مسجد سحال اقتداء دور مسألة أي مركب مصنف كهذا لا يا أو مأمومين تي إمام كي أي حالة كل سوين يهين مساجد بكل تكرايان ما يمل بنان كل تكرايان ما يمدنا مساجد بكل جرا منا بنان كي بكل تكرايا ما يسمع أود حيسا إمام كي مأموم كي يسمع أود حيسا إلى أفر مسألة صوابا سيدا ما كلاك على حلنا يو أفر تام مسألة مسألة كوا بدو كجرا ومتى اجتمع الإمام إمام كي يمرك كل مان والمأموم مأموم كي في مسجد المساجد بيكون كل مين يكون تكنايان صح الاقتداء وكل بهدي مسجد كود الجيران صح وها صح الاقتداء وضيشة مطلقا با ما ممكن إمام كيس وأكون ضيان كره مطلقا هو وضع أما هود وهذا أما هكفر هذا أما هارك أما يون أركد إنه لص عن كره انتقالات كي أما هو أركا يا أما مقلا يو إمام كسود كيس وما شرط يا هدول أركين لكن مقلا يو كفر لانتاي هدول كفر جهاي لبعت مالها كل بعد مسجد قوة الجيران أو مسألة كوبات عقول وما تجتمع الإمام والمأموم إمام كي مأموم كي كل هذا كل ما في مسجد المساجد يكون كل ما ويكون تكن أيام صح الاقتداء وضي شري يكحر الشري واصح ذي إمام كل واحد ده مطلقا حالا لك لقد قادين وإن تباعدا ولو تباعدا مطلقة واتم تنو كا إدلاقا يا هبا كلف هذا أنا أو مس اختلف ولو اختلف هبا إسخلاف البناء اسمذا اسمذا هاي إسخلافته أو مسجد كلفت جيزي بارز مسجد كلا كرهي يسا صوده مثل أن يقف إنه استعجاب اختلاف كاميدا أحدهما إمام كي إمام ممكن يتكاد في سطح ماشى كرهي سانقاف كه ولا آخر مثل كلنا في بير بمكجرة في المسجد بزاي كجرة مزاج كي عن ميل جدا ومزاج كاميدا أي كنت كرهي من كرب وسارية سو مسجد كون قوة الجيران لبعت مالها لبعت مالها هذا كلف قدام بنيه يدسمه هاي خلافته من سطح حصار رضا من ميل حصار رأ كجرة كل بعدي مزاج كجرة واسكت ديان كلام وإن أغلق باب الصدح ولو أغلق هب الحر باب الصدح صدح غاية سانقاف كاسي جران شرتي اللي قف ولا يسكوف حديثي هاست إيه الصدح إيه لوك يسكوف حديثي هب هب اللقف هب الحر هب هب الحر كل هذه مساج كوا الجيران هنا يسكوف ريهين أما ما الله فرا أما إمكانية المرور هنا أتي كتي شرط ما ها مسجد كات كوجي تاحون كوا عمي مايا وإن أغلق باب الصدح سانقاف كاس يطبق كرة أوكلة الباب كي يسحب حدنا هذا يسكح له يسقي قفك هوسه لكن يشترط مركب اللي ليه هاي لبضع سقف متباين كي كلفك أما كلا كرية أما كلفك ويسكح لنا كرا مسجد بهذا كجرا مركب اللي ليه شروط بيلا ذا هايو يشترط وحال الشرط يا العلم إنه أجي هاي قفك المأموم كا بانتقالات الإمامي إمامك دقدقة كيسة إمامك جرجور كيسة وغرغورا من ركوع الى سجود ومن سجود ركوع مكو هبنا ان ركوعو هبت وين اوغي هي اما صوت كي بو مقلايا اما مدانتي بو اركايا علمي غاسا شرطيا انو ركوعي انو سجود انو اعتدال انو استاغ ارما هو انو اوغي هي لكن يشترط حال الشرطيا حال دا استباعد كي كلفغاشا اما اسخلاف كبيره هي اسمها يشترط حال الشرطيا العلم اوغانش بانتقالات الامام امامك غرغور كيس لا اوغي هي سي لو اوغار اما بمشاهدته الا اركايا با أو مثلا سماع مبلغين قف مبلغ هو صوت كجارسين يا كوا أن أركين الفوق مقل كيسي إمام قديم ما مقشيت أما واحد مقشى صحوي هذا أنا مقلين إنه مبلغ له كجارسين يا هذا أنا صوت كيسي المقلين بدان تيسي الأركينين كلا فقاشة هسي وحيكين إذا كلا قاب يكين يو صلاة داس يسكم حرام كرتان لأن ما بيوجان كرت سوء تكان أيه ما كان وحشر دين أوكتاي أما إمام بمشاهدة لا كذا أو مثلا سماع مبلغين مد جارسين يا مقل كيس أو صوت كيس صوت مبلغ سماع صوت مبلغ وي والمساجد المتلاصقة المساجد مساجد المتلاصقة المتلاصقة المتنافذة ها المتلاصقة اسكو دغن المتنافذة اسكو رفران كمسجد واحد هل مسجد وي دور مسجد بالسكو دجي اسكو دغن اسكو دغن لكن واخا اسكو فرين ابوابهودي دريشودي وخودو اسكو فران و اسكو فرين كمسجد واحد وي كا حدو صلاه دغلو كون كلا وا كو خيران كران كل بادي مساجد اسكو دغن تاي و اسكو فران تاي ولو كان في غير مساله ومساله كوبات مساله كوبات ويان او امام كي مامون كي مسجد بي كوجيران مزايكا يكون توكرايان هبا كلا فوغادانو او ما هبا كلا كوريانو وكحكم مسجد واحد ويا وسكنتو اساتو كنكران مساله كوباد مساله الله بعضوات حكم ير ولو كان امام كي يما ممكن ويتثنيدو امام كي اذا كنت بخلنهي حدا يا هادان في غير مسجد المساجد ما لنا هين مدار مساجد يقول توكرايين ما لنا المسجد يقول توكرايين في فضاء يقول توكرايين بنا ما اسكفرن كصحراين او كله بنان
أو بيت جوري مال جوري أو أرداجي بنانكيز وفرنية هاي بلاط كي بس كهودا تكرا يا جوري بنا بلاط كيس واسع واسعة جوري واسعة أما هول وين أي سكاي تكرا يا صحة وحا صحة يا اقتداء المعمومي معموم كوينو قد يضا كحر ضبي الإمام إمامك إن لم يزد هدون الزياد ما بينهما إمامك ما ممكن أنت أقول حيا على 300 ذراع صدح بقول أردن تقريبا سورة دوين وتحديد ما هي هذا صدح بقول هل قدرت أم الله قدرت ذراع يقدم لها وإلا صدح بقول هذه كسي بناته فقاشة فاحشة كفقاته فلا يتم فلا يقتدي قدها يرمعي قدها يرمعي هذه مساجد كنت تقول هذه إمامك وحب الله بشر دي انا مسافه اني دحيس سدا افضل كو حوي امامك صدح ذراع انا دحيسو صفوف تدن صفكن يا صفكن قالنا صدح ذراع يا افضل لكن وحب شرط ما هين لكن هدي اي تهي ميلا مسجد هين امامك اد كخرانيس برنامجكاس كغه خرانيسو وا انو اينا كزياد انت كو جيرو صدح بقول ذراع انو كبدانين صدح بقول ذراع وحي كبدان او فاحشه الى 10 كو درا اما 20 ذراع او كسي درا 10 ذراع اي نقطه مركاسي كوبا دين كرت قفكا امامكم ما نكون كرو ساس وي معناه marka waa iska urfiga ay ka soo qaateen ama xileen salaatul khawfka iyo inta u jiri jiray nabiga kaleey salaam sufufta iyo uu qaarka waardiyaha iyo kuwa kale ay isku jiri jireen iyo cadaw intay ka fogaan jireen iyo sahmiga adiga soo garay inta uu ku soo gaari karo sahmul arabna 300 oo diraac meelahaas ma dhaafi jir waxa noo caasahay ka soo qaateen wallahu aalam naam marka 300 wixii ku jooga ayaa taqriib ya qariib la dhaaw isku dhaw wixii ka sii badan 300 baciid weey marka asaas uu ka wada ولو كان في غير مسجد في فضاء كصحراء او بيت قري واسع صحه وحاصحه اقتداء المأموم انه كحده وكده يضرب الامام امامك برنامج يكون تكريان ان لم يزدها دون الزيادين شرط ما بينهما انت ودحيس امامك يا مأمومك على 300 ذراع صدح بقوله ذراع هذين كبضانين تقريبا صور دوين والا هذه صدح بقول اي كبضته وكزياده او زياده على زياده تقريبا هو وزياده فاحشه إن بدون ويان فلا لا يقتدي كم ضيعنا ولا تصح ما صحيصه ولو صلى خلفه صفوف اعتبرت الأذرع بين كل صف صفك إمامك كحجة يا إمامك وإن صدح بقول كبرا أين أنين صدح بقول يوحي كير وين يسكت جيران صفوف تاسي أسقى أجا يا صفك قدم بيانا أيقونا أنت صلوا حسابي أنت صلوا حسابي أنت كبدنا هدول صفك صفك هو هذا تقدم بيسو أنت كبدنا قدم بيسو صدق بقول كبدنا أيقونا فاحش ويانا لما هو قالوا ولو صلى خلفه خدو قداش يسا يعني إمام كاسي كقد حرنا يا إمام قداش يسا صف ولو صلى خلفه خلف الإمام صفوف هل صف ما هي صفوف أيا قدم بيسا اعتبرت الأذرع dhudhumadaas waa la ictibaaraya waa la xisaabi bayna kulli safin saf kulligiis inta u dhaxaysa saf kasta inta u dhaxaya alladii qudaamahu midka ka horeeya bayna kulli safin bayna kulli safin wa saf alladii qudaamahu saasa fi anadho saasa qoran saasa ma qoro musaqda qaar saasa qorisa ana waa yar khaldu xulahay u'tibarat aladru'u bayna kulli saf alladii qudaamahu marka wuxuu leeyahay walaw salla khalfahu hadu kudabatu kada imamka gadaashisa sufuf ma kudabatu karaya u tubirat al adru ha dhudhumadii ayaga ahaayeen soo sheegray meeqay ahaayeen 300 300 baa la ictibaari ya la ictibaari bayna kulli safin saf kasta iyo safu alladhi ya safka qudama qoraya saf kasta iyo safka qoraya 300 waa inaan ayana ka badanin imamki iyo safka ku xigana 300 waa inaan ka badanin hadii fadaa iyo banaa lagu tukaraayo way وإن بلغ هدو قال ما بين وإن بلغ ولو بلغ ما بين الأخير والإمام أميال وإن بلغ هذا قالوا ما بين الأخير صفك قدام بيا يا والإمام إمامك أنت ود حيسة أميال أنت صوم ميل هذا ود حيسة يركا إمامك يا صفك قدام بيا لما اعتبار أيوه حالا فيرني صفك ستا يا صفك كهرية أي الله فيرن هدو إمامك أنت صوم ميل كن ذراع كهرية لكن أديك أتكتر سنة يسو صفك أتكجر تصفك كهرية صدح بقوله ذراع ونا كبض نين صح الاقتداء وأكون دعان قرطة إمامك أس أميال بها كهرية أميال بها كهرية وإن بلغ هبا قارو ما بين الأخير صفك قدام بيئيه والإمام إمامك أميال ميليال سواء وحا اسكو ميدا حالة حتى يدو أو بتاديا أو هكلا من عيو بينهما لبدا صف نار دب هكلا من عيو أو أمس بحر بط أما وبي kaaso wiiju u baahanay ila sibaaxatan dabal ana adiga iyo safka kale waxaan idhaxeeyaa dabayn idhaxeeyaa ama waxaan idhaxeeyaa wabi iyo biyo aan idhaxeeyaa
ama waxaa in dhexe wada la maraya ama aan la maraynin arrimahaasoo dhan ma kala teedayso safkaa inaad isku xidhan tihiin ha ma kala teedayso safkaa iyo imaamkaasi webiga ay kala dhex mareen ama biyaha ay kala dhex mareen badda kala dhex mareen ama dabka ay kala dhex mareen inay kala teedayso laannahu xaa'il laguma ictibaaro biyaha iyo wadooyinka iyo dabka iyo laa yuctabaru xaa'ilan wixii dhisma ah oo inaad gaadho ama aad marto ama aad wax ka aragto kaa reebaya kaasaa xaa'il lagu ictibaaraa xagga salaadaha marka laga hadlaayo وإن بلغ ما بين الأخير والإمام أم يالون سواء وحاسك ميدا أو صفوفتو هذا كلا فوقاتي أسكو حلان كران إمام كبه كفوقاتي إذا كسرح بقول بشار دعين أنا كفوقاتي حالة هكلا من عيو بينهما صفوفتا أيها حدود النار دب أو مسا بحر بط بدا سو يحوج إلى سباح بهن دبال أو مسا شارع وضوء يجد مطروق لقاضه أم لا أميان لقادم jid bay idin dhaxay la maray dadka maraya ama ama lama marayo xad dhibaato mare kol hadii adiga iyo imaamki 300 ayna ka badneen masaafadaas qeyrul masjid ma kale u jiray masaajid lagu jiray ama ma imaamki 300 ka badan weeyaan safka adiga kugu xiga imaamki 300 ka soo tirsaday ayaa adiga 300 ka badan aan dhanneen oo 300 ka yar bay ku jiraan xad dhibaato mare waxaan ku kala teedaya ee ama dabka ama muxuu biyaha ama jidka xaba mananayaan xaba mananayaan taana mas'alada labaad weeyaan aha ولو وقف كل منهما في بناء كبيتين تنوى مسألة سدحات مسألة سدحات ويان مسألة ورحال مسألة بالوجري تنك لو حاو ويان بنام بالو دا جواء إمامك إمام مومينتي تاس إمامك مكي مسألة دا كوجر تان مسافك سبوجر إمامك دا كوحان كرتان مسألة دا كوجر تان هدات بنام أجوكتان وحاو ويان سدح بقول أو ذراع ويان نكبر دنين هذه إمامك إمامك سفك كل حيقية سفك كالا سدح بقول إيو هكذا ولو أميال بك أدن بي هذا كفك هذه إنت أسك صوم الرأي وحيالا حوائشة هي كلا آن كلا تيدين وصوم الرأي ضبك إيو حيالا لما تكا إينا نحوا حايلا إينا هنا نحوا كلا من عينين مسألة سدح أيضا واطب وعوكو إلا ولو وقف هدو إستاغو كل متكست أو منهما إمامك إيما مومك كميدا في بناء نسموك جرا كبيتين لبق قريوك هذا ما أنت مساجد نكون بجيرتان بنا أنا مجرد تاني لما بقول لك كل جيرتان إمام كنا مجرد كجيرة قريان ما ممكن نقول كلو كجيرة لا بد اسمه كل جيران كبيتين أو مس أحدهما لا بد هذا إمام كي ما ممكن متكود با في صحن في صح في صحن كجيرة ها ما البرحضة صحن كوا برحضة قريب برحضة يسي برحضة يا حالنا صحن إلى ذا أيو تاجية والله آخر ومتك كلنا في صفة مكجيرة ardaaga meesha ardaaga la dhaho ama gosada iyo gaar loo xiray ee xalda ama xogo daash daash iyo xukunka laga dhisa ayaa xalda sufa wa minu ashaaba sufa saxaabada nabiga cali saaf kooli ashaaba sufa jirtay meel yar oo qowlada oo kanka kor oo yar dadan ayay ku jiri jireen marka midkood wuxuu ku jiraa daarta ama guriga barxadiisi buu joogaa midna meel meeshan hodaasha ayuu ku jiraa naam sufadaas oo min daarin daar xageed ka ahaatay oo mase khaanin خانك خانك هو معانو بيقول لك فندق إيه بلاها هوتيل هذا والير هذا فندق إيه هوتيل بنانك يسي إيه دا ما برحد يسي أيو متى جاي هاي أو مدرسة صفة مدرسة أو سحر المدرسة مدرسة برحد هذه أيو مت متى جاي هاي فحكمه ضد كان نوع عاسي متباين البناء بس ما ضد أي كلا تكسنت هاي والله بس ما بكو كلا جيرة أو منا حكو جيرة أرضاق منا حكو جيرة برحد كو جيرة فحكمه حكم الفضائي ها بنان مكي لقوتو كان هاي حكم كيسيوي مكا بنان لقوتو كان هاي مرة بصوم مرة بسالي لا بعد هيت هدي إمامك يا إمامك يا بنان كنتو كان هاي المحان صاني لي وحام الله شرطية صدح بقوله ذراع إن هذا إمامك كورين ثم شرطية صوما هدي وحال لميدا لا بعد اسمه كوكل الجرتان فحكمه حكم الفضائي بنانك وكي لقد تقرأ الحكم تايو ب300 ذروع أين كبدان بشرط لكن محل الشرطين هيا الله يحول إنه كلا تيدين أو كلا منعين ما يمنع الاستطراق صعد كي يسكب مريضة وحمن عناية كشباك أو كلا وهذه هي إن كان اسمها دا يندي حيزة دريشد با يندي حيزة دريشد وحبات كارك كارتا لكن مريتان إنا دحمر تقض ما يشاتك تكون مسورو بكارتو وإن إنا تابعين أو الرؤية وحمارت استدراق ما هي أرجيبه واحد جود إن لسول الله بيا وكله مركا لبعض نسبة كل الجيران لكن وين يسورو بكرت إنا إسكو تجان أما يسورو بكرت إنا إس أركان وحي إسكو مريض إنا إسكو مرارو إسكو تجان من عناية سيد الشباك وكله أما أرجيبه من عناية سيد الباب لسوع ليه وكله تاسو حوايا وحي من عناية اقتديه ده يشدي أي من عناية غير مسجد بالجورة لكن كلا نسبة الوجود جرا وين لبعض نسبة مركا ما يلمس كيف فريه مكوضة تاسو كوضة وقيل وحال يري إن كان وقيل ذا الرافع ذي وصام الرأي سيب سيدة هروا تينوي وقيل ذا مكر الرافع بوط إن كان بناء المأموم مأموم كا لسمدي سهديتهاي
عن يمينه إمامك ميدك تيسعد يكو تالو ورنينك المامومك صلاة كجيرة إمامك حرر ربا مامومك ميدك تيسو اسمه كجيرة كو تالو أيو كجيرة أو مسي شمالي شمال الإمام إمامك بيدك تيسعد اسمه أيو مامومك كجيرة وجب الاتصال ومركا وحا واجبة إن الحريران صفوفتي بحيث ما لا يبقى باقي النقلين ما قدر يصع أواسع نقضة واقفا قدر واقف قف استايا وحواسع نقضة معناه حكوة هذه نسمع ودحيسة نسمع قيل كحولية نسمع ودحيسة إمام كيبا ممكي وميدك بوكالتو سيهاي أما بيدك بوكالتو سيهاي وإن لحضارة أي صفوف جيران صفوف وين جيران مركا كان حقه كسو صفتي لنا امام كره تطبق كسو صفتي امام امام كباب كسو دو دربي او دخيه مركا وان اي سايس كو دوادان قدر او قف كلا اون ميش سو غري كرين انت وا ان مركا اسكو سو دوادان حايل كاسا جيره لكن وا اسكو دو يهين بحيث لا يبقى ما يسع واقف قف تا وا هو سنه كون كرين انت وا ان اسكو دوادان قسو كلي وقيل وحال يري ان كان هضوا هذا بناء المأموم مأمومك بنيها او كجرا دسمده او كجرا عن يميني امامك ميدكتيس أو شمالي بدحد إمامك ودسمدك كجرا ما ممكن وجب الاتصال إن صفوف تحرير لا واجبة بحيث بحرير إسا قدر إيه حالة لا يبقى أن الباقي نقول إنه هرين ما قدر يصع أواس أن نقضى واقفا قف إستاغ قف إستاغ إنه كف الليل إنت وين إسكي دو هذان آه بناها أسبح جري سكسو دو هذان معنا وصص وإن كان خلفه وجب ألا يزيد على ثلاثة أذرع وإن كان خلفه إن كان البناء لسما لوكا الجرا لسما دا لوكا الجرا او ميدك يبي دحو كجرا وانا اسكو دوادان قدر او قف كل وميشا غلي كرنا اسكو دوادان ما انت دسمي كو كل جيران لكن امامكو مامومكو دسمدا او كجرا امامك غداش يسوي ميدك تيسنا ماها ميدك تيسنا ماها سيلا يلي وانو او دوادو الى 3 ذراع 3 دودون انت ايد انت وانو ماركا امامكو او جيرسدو وان كان خلفه خلف الامام هدو ياي وجب وحا واجب الا يزيد انه كزياد انت كفغي على 3 ذروع 3 دودون اه ولو وقف الإمام ومسألة قدام بيسي أفرادوي مسألة كوبا بحيهات مسجد بيكو ولا جيرين مسألة بعض محيهات برنا بي ولا جوغين مسألة زاد حاد محيهات لسمي كوكا للجيران لسمي كوكا للجيران يقول بلسمي قاروس كأصلا يستكو جيرا مسألة زاد حاد حولا ولو وقف الإمام إمام كي وحوكو تاغنيا في المسجد مسألة قديس والمامو ما ممكن في فضايا برنا هكذا تقول إمام مسألة كجيرا ما ممكن برنا ما جاسو كحبي متصل به فضها سي بنان كاسنا متصل و خيل را به بالمسجد بدل كو خيل را احمد المساجد كي يو برنامج المساجد كي يو بنان كي سي و المساجد كلها هي دير كي سي بو كميد يا بنان كان بنان اسك سوق ما والمأموم في فضاء متصل لحل به بالمسجد صح و صحيا امام كي مساجد كو جرا ايا غير بنان كا خرت الا واسعي إلا شرطه إلا شرطه وحلاه شرطه يا مركي بنان كنتو كناين شرطه إياها إن لم يزيدها دون زيادة ما بينه ما مومك ما بينه وساقه وبين آخر المسجد مساجد كآخر كيس صفك كنتو كناية يقفك بنان كنتو كناية على 300 ذراع صدح صدح بقول أو دون وين أنا كبضان وين أنا كبضان مساجد كي أبو حسامي مركز بنان كنتو كتي مساجد كمده هنا مساجد لكن راح صن صفك قدام بيا مساجد كوجرة هي عادية صدح بقول وين أنا كبضان أو ذراع سيدي مكي فضاح بنان كنتو كري سينو كلي إن لم يزيد هدون الزيادة ما بينه وساق وبين آخر المسجد آخر صف المسجد آخر الصف في المسجد مساجد كصفك قدام بيا يقفك بنان كنتو كلا أنت وده حيسا إنه كزيادة ما شرط على 300 ذراع أو ذراع صدح بقول ذراع ولم يحل شرط كلا رواكن ولم يحل وإن كلام منعين حائل وح منعين عينا وح أو حاجز أو حجابة أو كلام منعين عيا وإن سنجرين بنام بكون تكن إذا بزاجك يالي وإن أنا كلا حبين بمثل أن يقف قبالة الباب محل الربا وحال الربا أن يقف إنه يستاجر قبالة الباب الباب قابل كيس وإن يستاجر وهو الباب كون مفتوح وفريه الباب كون وإنه مفتوح فر الله فريه أسأل وكتو سيء ساس على الربا فإن صحت فإذا صحت مرك هذا يا صحضه لهذا مت كان الباب كتو صن سلادي هذا يا صحضه أو شرط يجي اللي جرب يا إنه الباب كقابل الباب كون فريه هذه اللي هلو صحت وحازع عيسى لمن خلفه وقف كقدم بيانا كقدم بيانا أسأل وحق الباب كحجنا كان فيرن أو فيرنا يا في روة أو ما سيتصل به كلا حيلة يعني هذين عن كلا حيلة وإن خرجوا كوا لحيلة هبا كبحانه عن قبالة الباب الباب قابل كذا كبحانه يعني عقوله هاي
qofkan banaanka masaajidka ku tukanayo waxaa shardiga kow xagga masaafada marka laga hadlayo 300 masaafo waa inuuna ka badneen masjidka safka ugu dambeeya iyo asaga banaanka taagan inta u dhaxaysa 300 waa inaan ka badnaanin shardiga kowaad shardiga labaad wax kala teedayo kala mancinaya asagii masaajidkii iyo imaamkii iyo dadka ka horreeyay waa inaysan jirin oo waase waa inuu albaabka u furan yahay kuna qaabisan yahay baabka uu qaabisan yahay haddii marka qofka noocaas ah ee banaanka ku tukanaya 300 dirac ka yar ee albaabka uu furan yahay salaadiisa waxaan ku xukunay waa saxay soomaa kol haddii asaga asaxdo wixii kale oo ka dambeeyna asagay taabic u yihiin asagay taabic u yihiin waxaaba taabici waa ku ka dambeeya liman khalfahu waxaa la mid ayaduna kuwa kama dambeeyaan safka kula jira laakiin albaabkii dhaafay kana sa albaabku toosay soomaa safkii baa dheeraaday safkii marka dhinaciisaas albaabku ma toosan kuma toosna albaabkii dhinac buu ka maray xagu ka maray waxay raacsan yihiin mid kana u fiirinaya kan u fiirinaya ugu toosan ee salaadiisa ayaa saxday kanay la safihiiro kanaa usoo u xumbaaraya kanaa u xumbaaraya marka wuxuu ku yiri faa'iidaa saxad hadday aa saxdo lihaada midkan haadada waa kee waa midkan qubaalat almasjid qaabilay qubaalat albaab albaabkiisana uu mafduuxa yahay salaadiisa baa saxay mise maa saxin saxad waa saxday soomaa hadday asagii waa saxday saxad waxay waa saxday liman qalfa ku ka dambeeyana oo mase kama dambeeyaan itasala bihi midka la xiiro safka kula jira wa in kharajuu kuwa safka kula jira haba ka baxaano an qubaalat albaab albaabka qaabilkiisii hadii dee kan albaabka intan unbu kaga toosnaay kuwan kale ee safka ku jira albaabmiyu qaabishan yihiin ma qaabishana marka waxba ma yeelis arrintaasi kuleey waxba ma yeelis kanuu ilan raacsan yahay kanuu intiqaalkiisii iyo hulihiisa la socona fain cadala can ilbaabi albaabkii hadduu ka leexdo albaabkii la yidhi ha qaabilo qofkii banaanka ku tukanayay muuna qaabilina waa ka leexday oo mase xaala waxaa kala manciyey jidaarulmasjidi masaajidka jidaarkiisi baa manciyeyba oo isagiiyo masaajidkii jidaar baa u dhexeeyaba oo mase shubaakuhu masaajidka darashadiisii baa mancisay oo ku quman aw amase baabuhu albaabkiisi baa ku quman albaabkee almarduudu midkii lasoo celiyey wey marku mafduux ahaa way banaaneed albaabkii waa soo ceshan yahay way lam yuqfal yaama la qufulineh oo soo laaban yahay un lam yasixa intaa ma saxayaan intaa ma saxayaan ayib afar suura way afartaa suura ma garanaysaa mise ku xidhidaa ya suurada koowaad maxaa nidhi in la fahmo maa muhima ya masjid baa lagu wada jiraa biduuni shardi wey taayada banaan baa lagu wada tukanayay maxaa nidhi masaafo unbaa shardi ah aha waxay ku jiraan lab binaa dhisma lab dhis bay ku kala jiraan ayo maxaa nidhi ya ya banaanka xagga masaafada wa xagga masaafada xagga kalena haddii uu midig ka yahay ama bidix ka yahay maxaa nidhi waa inay isku dhowaadaan itisaal baa shardiya bixaytu laa yasicu waaqifan haddii uu ka dambeeyana oo binaa laba dhis bu kula jiraanna saddex diraac waa inuu imaamka u jirsado markii ay masaajid aan lahayn masalada afaraad maxay ahayd imaamka wuxuu ku jiraa masjid maamuumkiina wuxuu ku jiraa banaanka taa maxaa la shardin xagga masaafada waxaa la shardin shardulfadaa oo ah saddex boqol oo diraa lakiin 300 imaamka lagama soo bilaabayo ee waxaa laga bilaabay safka u dameeya masaajidka ayaa laga bilaabay soo saama marka taas waa mid shardi kuba shardiga la waxaa shardiga cadamul xayluula wax maanica inuusan jirin ya maanica inuusan jirin oo albaabkii uu furan yahay qaabishan yahayna ayib asaga waa qaabishan yahay kuwa ka dambeeya ka waran asaga ay ka asaxday bay raacsan yihiin ama ma waxay ka jiraan midig iyo bicibi ka jiraan oo ma qaabishan iyadana maxaa la yidhi kaasi waafaqsan yihiin ayib ixtiraas albaabkii waa soo xidhan yahay jidaar baayaa kala manciyey albaabkiiyuuqufilimaaasoo xidhan dariishad baa mancisay arrimaha ka warrama lam yasiixa marka intaa u weeyaan insha allah culays kalama sii jiro baabu lawqaati alatii nuhiya can isalaati fiiha wuxuu ku saabsan yahay alawqaat awqaada allatii awqaadii nuhiya la nahiyey can isalaati salaad fiiha awqaada salaad la manciyey yacani wuxuu ka wadaa asalaatu lmutlaqa salaada mutlaqa ah ee wax sababa aan lahayn muqadam iyo muqaarin ama aan lahayn salaadaas ayaa loo jeedaa salaadaha markaa la diidayo shanta waqti waa salaad laysa lahaa sabab salaad mutlaqa shanta waqti lama ogolo naam lama misl kasoo reebi doonaa salaadaha markaa aan sababta lahayn wey ama haddii sababta ay leedahay sabab muqadam ay leedahay ama sabab muqaarina uu sheegi jiraa mihaaladu noo keeni doonaay waxba dhimaata mare waxaan la ogolin hadday sabab leedahay laakiin sababku uu yahay sabab muakhira asbaab almutaakhira daciifa daciif sabab imaan doonaan u tukanaya markaad leedahay waa u tukan kartaa
لكن أود أو قادر لأن هي كرتك تمرها صورتها شيء المتأخر كصورت المتأخر كا قد يحصل وقد لا يحصل إنه دعنا ولا غيابة إنه دعنا ولا غيابة إنه دعنا ولا غيابة إنه دعنا ولا غيابة وأنا راح أقول تكنيسة إلى حرمة عمرة أم الحج يقول تكنيسة صح إلى حرمة أنا ما أدري أنا حرمة أنا أحكي لك وهاي أنا ما أدري أكثر ما أحس الصورة قالوا صلاة استخارة هي ده مستوى كذا استخارة صار متأخر واحد من بيا استخارة إيش إيه ما إذا ولا يقول ما كا صار متأخر هذا يتهاي هاي لميتها هاي كصلاة المطلقة صلاة المطلقة هي لميت لكن صار متقدم أو مقارن هذا يتهاي مثال هذا ما ماذا أنت صلاة داس صار كس حالة كس شن توقتي إلى الرهابي واتبرك طيب شن تاس وقتي صدح وقتي وحي لصعدا زمن كي لصعدا هو عند طلوع الشمس عند غروب الشمس عند الاستواء وح الله حرمي زمن كاس هي الحرم لبنا زمن ما هي وفعل الصلاة هذا الصلاة تكتو صلاة كرل أبو موقر صلاة زمن تكتو صلاة كرل أبو موقر وفعل الصلاة ما تزيد يسبب مثلا هذا كان أثر كجداش يزه لما تكمل ما إن عص ما إن وقت ما وقت غير هذا إلا تكنا الذي ديا من صلاة عصر تكتيل كودي صلاة عصر كودي هذا هذا العصر وليد تكن سنة سكت تكن كرت حلا وتكون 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 عصر بعدين تكن لكن عصر كهذا وتكون تو عصر كهذا تكن ما تكن ها لا صلاة بعد العصر حتى تغرب الشمس تكلم ما بحاج بعد صلاة الصبح صلاة الصبح لا تكن صلاة الصبح لا تكن تو ويعكد ما يقرأ إذا يصاب عيسى عند طلوع الشمس والزمن زمن الله عرفنا الآن تطلع بين قرني شيطان زمن الله لكن أنت ودها إذا مسافرها وقت الصلاة ويتها لكن محكار ربي لفعل كالصلاة صلاة بس ما يزي صلاة صبح بعد تكتي هذا صلاة صبح تكمل أم كان سوي بردو سنة اللي بعد تكمل وصلاة كاس تكمل وصلاة بعد تكمل كرتا كدي بعد فرض في الإيمان كرتا نعم أتاسكو شمتا وقت مكة وصدح صدح ومعلل صدح ومعلل لا مرة إلا رضي الله شيء مدوح أو بدك هذا معلل كا عند طلوع الشمس وقت راح صبح محلي اللي عنها تطلعه هنا قرني الشيطان إلا دوا الوسر الشيطان الذي زجاج من صوت دلتها وحين الذي يسجد بها قارب يمجوز يسجد هو عابدة عند غروب الشمس ما قد راح عيسى محلي تغرب بين قرني الشيطان أيضا إلا دوا الشيء عند الاستواء محلي حين الذي تسجر جهنم جهنم إلا الله رياح والله كريه نعم والله شراء لكن بعد العصر هي بعد صلاة الصبح صلاة هذا ولا شيء أمرك سواء وقال لك شنطة وقت ومنه ولا منه ولذلك مر أو قاد شنطة مرة عند الإجمالي صدح ولا قد قال صدح ولا قد قال عند التفصيل إن شنطة بين أغلال مركل مركل صار أروريو وحالدي كرا بعد العصر حتى تغرب الشمس وكو بعد الصبح حتى تطلع الشمس والله عند الاستواء صدح لك سبحانه مات هذا الشنطة خلي تصرف تدم مع ضمه عادي بعد العصر عند غروب الشمس بعد الصبح عند طلوع الشمس عند الاستواء شن تاسيكون مقام هذا أنا تفسر شن تفسير صدر عمر نعم حديث كما قال حديث عليه الصلاة والسلام حديث عقبة بن عامر في سعيد مسلم صدح ساعات نبي هو نجرب إلى صلاة كنا ده كان الإنسان عن حب الله كان صدح رسول صدح رسول أمها صدح رسول أول إلا هو كان وين رأسيه عند طلوع الشمس حتى تطلع الشمس بازقة عند صلاة الصبح حتى تطلع الشمس بازقة وعند غروب الشمس حتى تضيف الى عفوا عند صلاه العصر حتى تضيف الى الغروب وعند الاستواء بس ده حاسس لا بالك انا وحي رحسيهم وكواسي رحسيهم نعم تحرم صلاه صلاه حرام ولا تنعقد مرج تبي سبب عند طلوع الشمس ما كقرح وصوت على رئيس حتى ترتفع الى ككر مقوت قرحه قدر الرمح ورم قدر كيس حق انا عرفت لي نوي أنا قاعد كثير أنا قاعد أقرأ أنا قاعد وأنا قد كائنات هاي ضبي بظهر طيب ضبي ظهر طيب أنا في رأي العين أنا كثير حتى ترتفع قدر الرمح وعند الاستواء مرجع الرحض أي السماء برتا كذا كنت أستوى ياري حتى تزول إلى كزول شو عن كبد السماء السماء برتا كذا أنا قاعد كثير أنا أي ساعة ولا حتى وظهر رجال وعند الاستفراع مرجع الرحض أي مدر كاستفراع كي لا تشعل أي نقطة حتى تغرب إلى كذا عضو ورعد ومدر كذا بدلي ما عز بدل كزعفران كي كلا نقطي ويصير عيسى إلى كذا عضو بتكون كحل راس وبعد صلاة الصبح صدع لوازي في زمن كذول وبعد صلاة الصبح لما ذي فعلك وبعد صلاة الصبح صلاة الصبح قلاش هذا لما تكون كذول
وبعد صلاة العصر عصر كسلادي سكلا شذا لما تبان كرو لبلا محارة كسلا درج ولا يحرم فيها حرامها فيها في هذه الأوقات أوقات عشان تسويش إن حرام حرامها ما صلاة له صبوا مصلي صلاة صبوا له حرام أول فلان كرو كجنازة صوت يسوي مقدم يسوي مقارن كوي كجنازة جنازة دي أوكي جنازة صوت يسوي مقارن با يسوي مقدم يسوي مقدم مقدم أو محام معه صوت هرم كفاية الغسل ساهد الله رقم ميتك صوت لقيتان كاسا وحي كبرنا يسلي تكشد آه. وانا وانا نقني لو كبر لي وانا نقني ميتي كفنك نوان قري لي كنت كلا صوت لو تكلم على هنا وتحية المسجد مساجد تحية المسجد دخول المسجد وصوت وسنة وضوء آه. ويسا سنة دي هذا وبكا ويسيتو صلاة وقتك استبقى ويسيسو إن صلاة كتكتا سنة حديث بلال قرمي صلاة جنات سوق قري رضي الله عنه وارضاه نبي جيد عليه السلام وروح تيدا باشان قناعي مع كم متيسته او قارة وقارة من الرواية واحد ذكا اي هذا ما يسد وحاول وقارة فريده وقارة وسيقارة هذا قال ابا القد يقوصي مالك الحجر يقول وقتك استوه ويجيسته صلاة بانتو كذابير نعم مالك سنة الوضوء سنة الوضوء قاسا مركا ايضنا وحاول ايام ويسد اذو يسدتي ايام حكي ليسا انا صلاة كتو انا صلاة كتو وصو ايضنا لكن غزالي او كان والديني والديني وصلوا مؤخرا به سنه الوضوء صلوا مقدم ايه وصلوا ايش؟ صلوا مؤخرا اساسا صلوا مؤخرا وياه شركة يعني هل الوضوء سبب للصلاة ام الصلاة سبب للوضوء؟ يا مويسنا سبب اه الا الا تكره مثل صلاة صواب الا وجدت صلاة صواب الا وجدت ها مرقى صلاة دلوقت كده صو ويسو صامة ويسو صامة نزوله صام مرقى صام آخره وين مرقى مرقى صو ويسو واجب ما هنا تكت لكن مرقى صو هنا تكت ربطه وحال لازم هنا تكت هنا ويسو هنا ويسو شرط مرقى صام آخره ولا غزالي وتحية المسجد وسنة الوضوء وفائتة صلاة كتاب قلنا سحيل ليش أنت عامل بجوا لعنتي وراك تكلسة صو إلا وصاب جتي لا ركعتي إحرام المياه لا ما ركع ضوء إحرامك مرقى حرم مرة حتى أنا عمره فحصلنا إن أن تلقى بيسو ليسو سهاجيسو على بركة هذا التكت أي صنع أعطي حرام بريدا سنتي وقت إيه لأن هي دي كل سهاجيسو ما التكريس لأن صور كذا وصور مقدمة وصور مؤخرة وابدأ بعض ضبع وصص على التكريس ولا تكره الصلاة على مدى استخارة دي على مدى حرام بقى استخارة دي على مدى صلاة استخارة ولا تكره الصلاة صلاة لمنع سنتي وقت إيه لأن دي وحال حد بعثاء الحين لما وقت بوك صور هيري ولا تكره من ومظلم منها الله ولا تكره صلاة صلاة لمنع في حرم مكة مكة حرم كيف مطلقا بقى هذا الحرم مكة أجوكتو حل كستاء ورتنا تكتو وتكنك يا بني عبد مناف لا تمنع أحد انضاف بهذا البيت أي أصلى فيه أي ساعة إن شاء قد كستاء وهبينك مارنك مارنك كعبضين وضوافره أكمل عننا هذا الحل كاستئنا طواف طلوا وقال هذا طواف النبي وقلت لما هذا صلاة الطواف صلاة إلا أنه أبيح لكم الكلام طواف عبادة طواف يواسي الصلاة ولكن هذا كفتا فعلا خيرا هنا يقول هذا هذا الله طواف نكم حاطق على المحل السماني رقع خير طواف أنا تكل بل كحل كاستئنا طواف تتعبادة رقع على طواف وتكل حتى بس طواف هناك كل هذه طواف كلا وقال هذا صلاة الله وقال هذا ولا تكره صلاة في حرم مكة مطلقا ولا عند الاستواء يوم الجمعة استواها مرق قرحة أي كلا سواء برتا كان أي مرة سنة ما أنت الجمعة لا تكره لمنعه هو حلق استواه الجيري جمعة هذي تاي بجت مرق يدنا وكسر ريري عند دليل حوق لما هيسته دليل حوق لما هيسته طيب اللهم إلا إلى ردي عند الحنابلة جمعة قبل الاستواء أيه بالله بتوقت غيره باب صلاة المريض تمام خدرينا هو يرقى شنو باب صلاة المريض قفك مريض كي يجرن صلاة دي سي سوء تكن أصحاب الأعذار بالي هذا سوء تكن وصاد صلاة سنة كوقة وثالة تكن صلاة مركا ضرورة ويا لكن ضرورة تقدر بقدرها وحمص صناعي مثل الأتراض يقصيد الماي أنت هذا تبرت على أي طيب ولا سؤال إنسان صلاة الأحلال هذا كل رعناته مركا بصلاة دي بدل هذا صلاة كنت جرى وفرد كنت قال حول لك الآن سيري فرق وين أتراض ساكتا لأنه الضرورة تقدر بقدرها نعم للعاجز قفك عاجز كي كل واي عن القيام استاجي كعاجز وحأبنا صلاة الفرض
صلاتي فرض كه قاعدة حالة كوني قاعدة أصور فريين وتكذا أبانا أصور تستاجر وكأجزاء كرواي أبي كنت كرهي حديث عمران بن حسين صلي قائما فإن لم تستطيع فقاعدة والمراد مراد كان لوجه من العجز عجز كرد العامته وحاول كمير أن يشق عليه إنه قضاي مشقة بمثال ظاهرة موقتة مشقة ظاهرة يعني سقف وفعلا وكر لا يستاجر وقوة كاسي سن موقتة أيو يستاجر يعني لبوا بالواحد استا هو ضو مالا إنه يستاجر أو دعايا وحنصرايا أو ما سيخافوا وكبقايا منه من القيام يستاجي مرضا جرو كبقي هذو يستاجر حروم باهيا إنه حروم كي كسي جرده أو ما زيادته زيادة مرض جرو بقبيه إنه حروم كسي زيادة كي يبي هذو يستاجر أو ما سي دوران الرأس مدح إنه وريرو كبقي أو دين أو دعوة وسارية في السفينة يعني دون توكل دون سارية هذو يستاجر إنه طول يرى أو هرتي بدي يوئي طلا وصدع كيابيه كبقايا أما ديارب بسارية هاي أما جارب بسارية هاي ما كده وراك سوي رجاي وفريسانيا ويقعد وفريساني العاجز قبل استاجة كعاجز كريواي كيف شاء صور ربو فريسا مفترشا متربعا متوركا إقعاء كيف شاء فديا أنت صمين فديا سيد الله فريس أفرجيس بو فريسا كلا تربو تورك يوصين تلوك نيتو مع افتراش كي أولوك بدعوة كو فريستو إقعيه إقعيه كيف تجيب عصير الله ميدا كيف تجيب الله ميدا وعروه سوى الجرا يعني طب سوى الله سوى ربو فريسا كيف شال سوى الجرا نعم ويندب وحال صنايا فقلت بكري ويساجي قال كاتوي لكن نوع ما تساهل بضم الجرا تساهل بضم يعني هذا عارف إذا نافع حنوسا وصلاة استأكلت كم يقوى سوى في عمبا وحيلا هو هذو دريما عاد لسه بدعي خاص مركا فسأل ضلما المدين الجرو وقف وقف كل وين استعرو عمون درم أما ما نافضع وفرد كت إكل أما إنه ويراو كف كبقايا رما سال الربع وقف وكم بعرف ويقعد وفريسان العاجز كيف شاء ويندب حاصل الصير ربع وفريسان وحاصل في عن يندب الافتراش وفي عن كيفيات فرد افتراش إنه لو تبيع كف فريستو هيا في عن وسأل ما كأوت كذا ويكره الإقعاء إقعيه سوالا معاه إقعاه أكيد ما إقعاء الكلب يا دانيرك يضم معه أيد يسوي برزنجرين سلك أنا أقولك ليكتود لو يهنا تكسر إقعاء وصام الرئ الإقعاء الإقعاء ومربع يا صام الرئ إن الله قي والله كي من دون كهاي وإن أربعة دولة صارتوا كبر يسطود لو يهنا أكسر كسر لما لها سنة النبي كما ابن عباس رضي الله عنه كما في صحيح مسلم طيب ويكره الإقعاء فديعسي فدي دانيرسيا ولا نعي ومد رجلي ربط إنه تاجنا ولا نعي أمور ولا توافق ده بقينا تاجيا ده إنه بقينا سول لا إله وقع وأقل الركوعه هي فرد كنت كذا زي ركوعي سجود زي اللي وأقل الركوعه ركوع إذا قط عاجز ك أنت أوي لك صحيح محادات جبهته وجهه سواء قابلين دسافر ريو قدام الركبتين لبدا لو في ضوضاء يعرف كوديا تفوق كودا لبدا لو وافق ده ماذا يقول صاحب البرية لما دي سلو وصاحب قابله كل استاجيه وأكمله إنت أو كامل سنة لربعين وقارسيينا محاداتها جبهري وجه وإن قابليه موضع سجوده سجود مشاري ماشي كو سجود دوره ماكو ركوعه ايو ماكو سجوده ماشي كو سجود دوره وإن ركوع دي إشارة يدينا وصاحب قابليه ولويه دو صاحب فيه محل سجود وصاحب فارصده والركوع دي إنت أو كامل سوي ركوع دي إشارة يدينا ركوع الإشارة هذا فرق الأمور ركوعي فإن عجزها دك عجز عن ركوع الركوع دك عجز وسجود سجود وك عجز فعلى الحسنين يا نهاية الممكن يحي الصورة قالها الحسنين من تقريب من تقريب الجبهة وجه ودوينتي سمع الأرض لك الأولوية أنت الصورة قصتنا أولوية والله إيمان كارو الله إيمان لكن وإنه أنت تبتيس أولوية فعلى الحسنين يا نهاية الممكن أنت الصورة قالها ماشي أود مزو قارسي من تقريب الجبهة أوجه يقول دوايا من الأرض يقول دوايا أنت صورة قالها أقول طبعا إذا يقال زرايا فإن عجز وكعجز تقريبك حتى وصدي حتى وكعجز وكوعي يسجد مثل ما حنوك وكبطي وسيا لا فإن عجز وعجز سيال أو ما بهما أو إشارة مضح موسى أو القردين مضح قلنا وإشارة ولو عجز مضح قلنا وكعجز ولو عجز عن القعود إشارة ذو حي أو حمام نطار عندها يحصك إشارة مثلا كانوا قريبا وكلهم ولو عجز عن القعود فرد يجيبه كعجز
كان فردي بيا الله وثير ثير أيوة فريزة الله أنا استاذ مكوي ولا فريزة ما أنت فردي يقول كريم استاذ بس كايا ثير يجي سيدا وقعود يا فردي واستاذ معي وقعد نقرأي يو استاذ وروح معي كان نقوم قعود يا فردي استنى نقرأي استاذ كنت كريسة استاذ كنت كريسة ولو عجز هذو عجز عن القعود فردي لدمر لأجل دمر بحرين بيها ساكسة بحرين وكذا بحرين ما قصر بحرية سلكي ما بحرية قصر بحرية بلويه روكي مدي كرب ونحو ينوح الله مدى أتى بالقعود فرده وحليما قائم الحال تغيي استاجا وتغيي أيو فرده يحسابا استاجا وتغيي وفرده حسابا الركوعي كذب دينا فرده جلوس سجود يقرأ وإشاري أبو باري كريم جلوس كل حياة فرده كل حياة لماذا سجود أيضا استاجا وتغنان وهكذا قيام فرده أتحياتي استاجا سكوات أتحيات زل قاسوا معنا أتى بالقعود فردي يبو الله إما قائما سوى تاني استاجا سمعنا النائب إنه قنيس فردي يبى صدو نظر في استاجا وفردي وكيل لها أيو استاجا روح النائب إنه قنكر قعود كي فردي يبو النائب إنه قنكر ولو أمكنه القيام لو أمكنه قف كي هذا الأسر القيام استاجا أسر بي إنه استاجا استاجا كنت كذا أسر ويا وبه رمد بكاروس قوار أو غيره أمرح مقرأ عين حنون بقى إشكاها يا أما زلكا أما أفكا فركا يزجودا يرقوع ضا يوحنا بقديم بقى ودندمي أما بكرة هيسا إيش داف الولد هاي داف يبقى وحاس أيها هي استجوا استاجي كرا لكن استجوا وتجي هاي عذر كاس هي بكرة ضا مدافتها أيو نختاروا من السحيل وحد يسكت فقا أما مارت قال غايت وعك صعتين عكيري ولو أمكنه القيام وبه رمت بقرأ مدافع إذا وغير وحكا فقال له طبيب طبيب كويل معتمد لأسكره لو قاتنا يعني عدل لوك السوية هاي وهو ثقة لوك السوية هاي بقول كويل لو نسيح هاي قلت إن لقاي إن صليت هداتك مستقيا حالا قال قال أتشيفه قال قال الله أتشيف هذا أتشيفه أم كان وحصير قال مدواتك إلى الدكتور ها نو حنكم قال قال أصاحه ساسة كده هو يعافنا أنت من إلى الكوس هنا أيوة ممكن نسيحي جاز الاستلقاء قد القدر أنت كذا بنان استأجنوا كريو ولو عجز هذو عجزوا عن قيام استأجدوا كعجز وقعود فردين وكعجز من استأجد كرمان فردين كفردين كبوت كم الإنسان كبوت كم سيرة يا صلى مضجعا أصوا من عنا أتشيفا أيو صحنا أنت كنا يا صلى وتكن مضجعا أصوا من عنا أتشيفا حنا على جنبه الأيمن لك ميتا قبل قبل إذا قلنا سيد الله صحيح كان قبل أنا والدوا لن كملت أنا ولا سحية صدق. مك على جنب هذين عيسى الأيمان يملكها مستقبلا أصور قابلا وجه وجهي سال قبلة قبلة وجهي أنا قبلة وقابلين يوم المقدم بدني بدن كيس أنتي سهرة قال كيس سهرة حلق كي قبلة على قابل مايا. صدق مك أتوكن. طب حنوصل مريض سنو تقدر تقول سنو زنا بحزة على هذا كملت الصحة قبلة وجهي. وصور صورة كلا جرتها إن لغة هي حلق قبلة اللدوة. قال وعيسي وديسي قال كيس أنا قبل الله ما كسر وقابله هذا واجبته صورة كلامي صورة كلامه إنه بدل حقه وده قبل الله تسأوها سيسا وما عفسن لما صورة كلا يا مارت أول نفسه لكن متك نك ملكة أياسي في عام نصح الله قبل الله تسأو قابله هذو كريم كريم أو حنون كسي قال يا أيضا مدسيه كلا وكركا وما الله يري ويركع والركوع أو يسجد والسجود إن أمكن هذا يسرو قال تعالى يا دينا حملا أنت كرايم سجود الركوع مركي اللي قاله هذو كاري كاري وصار ركوع زوج سجوده ده والله إيمان هاي وحي الصورة قالا الله إيمان قلت والله إيمان أكوه كوسي كنتو كذا وكا يقول كوسي قادو كنتو كذا فاني قاد استاك كنتو كذا سجود الركوع اللي كوالا كاي استاك كوسو آخر كوسو آخر ويسجود إنام كان هذي الصورة قالوا قطوة سجود والركوع وإلا هذي الصورة وإذا إنو الركوع أما سجوده يعني أنا قلت كنا يا حنوكي ما كوسي أكاري أو ما هو إشارة إشارة بولا إيمان إشارة أمولي إلى إيمانها والسجود مركو إشارة يعني السجود سجود الإشارة والسجود السجود أنا في الإيمان مركو إشارة يو أحفظه سيسا من الركوع بكاه سيسا لما نقول إشارة لك حفظ سجود مزاق ير فورنا يا وكاه سيسين اللي سجود هو سيسي فإن عجز هدو كعجز سيلي إشارة دي حتى وقات كاتي فبطرفه حرمها إندها أي كتو كلايا حرمها إندها دو إشارة إلهنا وأولياء سبحانه وتعالى قلبنا وكاس عنايا فبقلبي فإن عرفت هذا كهل كان قرآن تسبيح عرب قال لكن فعلك قلبي يبحوها بدرفي إنها أيوك إشارة
فإن عجزها تكعد زينته إشارة زينته فبقلبه قلبه كتكن فإن خرص هذا أفكي بات أستاغل هذا الكي رمى أستاغي ما بها هذا الكار خرص هذا الكي باكسو بحواه ومسكعني سي عقلي سواجه قراها قردي واخرين هيا وقلبه آخرين ولا تسقط مدى عيسى صلاة صلاة ما دام يعقل وتلقى بجوين انت اوح قرن هيا صلاة مدى عيسى تارك صلاة انت اموي قفك يصوى عقلي سجوه صلاة تكوى وحنصنا هيا درتين أصوى تارك صلاة محمس ملك قتلوا الولاد نسأل الله حسن الخاتم الرقة تروى الرداس ملك قفك انت وكري كرا وعين تكر لأنه كلف بهاي وحن أعوذ العين لا يكلف الله نفسا إلا وصحا يريد الله أن يخفف عنكم إلى أن ينفض ضيء أن يجعل سبحانه وتعالى لكن أنا كتب صلاة الإسكاكات وقال كيف لا حتى صلاة وكري وهي لي لا هذا فرنت أصلا صح هاي أنت وعقلي سجل وعين وكلا الصعبة ولا تسقط صلاة ما دام يعقل فإن عجز هذو عجز وقفك كري وهي عجز وعجز في أثنائها صلاة قده يليق عجز أصول صلاة تكرى في علامك أخرى وما حنوك سيدري استاجي وتتاجنا بعد وفرس رايا فش بودا يا وفرس ام ها فدي ما كسر لي ملايين وعذر كامل صوتا فدي هنا دوت كتر عذر ده عذر كمال هذا قعد وفرس رايا ويجب الاستمرار وحواجب إلا دائمه ولو دائمه في الفاتحة فاتحة دي إن عجزها دو عجز في أثنائها أثناء الفاتحة فاتحة الحين أصلا فاتحة دي كل عجز إياه كان عبد يوم لا مرة أو تاجن أي واحد مصري وفرس لك أنت وصفة دواي وياه كان استعجل بنت لا سيوا إنه سي ولا هو كلا جوينين آه ما هي تحدا منه كواخري أو سورة بكت تحدا كواخري أو سورة بكت نعم أو أي سورة قال لك تيجي معي مرة ضرب هاي قاعدة دي الميسور لا يترك بالمعصور نعم ويجب الاستمرار إنه دائما واجبة في الفاتحة فاتحة دي إن عجزها ذو كروية في أثنائها عجز القيام استاجي مكروية في أثنائها صلاة في أثنائها أثناء القراءة فتحدي الحقيقة صار مراي يقيام كي يستاجي كروي إن تصيها ما هي وصي آخر وإن خف قام وإن خف هذو حروف سكدر يا مو وحنون كي يوي كنت تاجنا لغسيه قام ويستاجي ها ترى ترى كل الفرد ما كوب الله الفرد ما كوب جواز كلام يسمى واثر ما تسمى ها استاجي عزيمة يقول نخو لأنه قاعدة وحويان إذا ضاق الأمر اتسع وإذا تسع ضاق قاعدة فقهية شيء هذو هو عريض وإماره هو والغو واسع ها هيدي باي مال استاجي بس كلو يسمى فدي كنت هو الغو واسع اتساع باي مال اتساع باي مال يا فدي قال كنت كلو يسمى هو حرونك بلا غير يسمى ها باقة أصلك بكون حرايا والغو جيتناي والغو جيتنا نعم طيب وإن خف هذو فرض الله هو حرون كذا بقام واستاجي فإن كان مركو استاجي يسير يد فتح له سواق نادو استاجي قصة أصبح حزير يد وإلا فإن كان هذو هذا حالة تخفيف كيف ذلك في أثناء الفاتحة فاتحة الحذاذي أيوه حلوه فذاذي سبريا إنه يستاغوا مكة الرباة فاتحة مكة موسيقى النحر ما يروحوا كلها والجبل يمساكوا جوجي إنه يستاغوا أفا يستاغوا واجبة هكا إياك نعبد ذكو يستاغنوا سيبوا الرباة ليقراسوا هو أخر يقعين سوى كالي كمالكي بالله كمالكي أيو لاد انت نحر ماشي أصلا كلا قلت لك يستاغها بوسع راية لحظة من قصة آخرين هجوجي ما كنت استوى على قصة ورايا كازو كريم لكن الله يصور سوك لدواء زمانك ما كنت فور صنع إذا قد عدو ووالي لأنه مركز طوء وكوك الجراء يا أصلا لكن مركز وكعا أيوه أصلا كيف أصع الله يا أصلا كهلسو ما يشوف تاريين هاي فكو جوجي كازو كريم وإن فإن كان في أثناء الفاتحة فاتحة ده أحدى لها طوف ضد درين وجبال يمساكوين وجوجيه وكأف يستفاد حال جوجيه واجب كوا ليقراسوا أو آخر يقعين حال تاريين فإن قرأ هذو آخر يفاتح في نهوذه قشري زوسيه قرأ المقصي أغريي لم يعتد به الله كريم هاي قول ده وين تساقي قيام كبار ربعين كمالك لقابل تحرم المقصي أغريين وفعاف مادئ وفرناتين ما يشتل أوت لقابل قرزيوي وين خف هدو حروي تخفيف الدريما وفرض هذا قوكي جرناء بعد الفاتحة فاتحة منكو فرق يكون أغري كذب أي تخفيف يا حروي فضيل الدريما حمونك لقابل قاري قام وإساقي فاتحة لما ميل ليركع المصار ركوع ومنه من القيام استاجي فتعال ودم ايه وسجد وصار ركوع لبناني استاجي سوى تاجي صار ركوع عمرك قام واستاجي ليركع صار ركوع ومنه من القيام استاجي وصار ركوع او ما سخف وافض ضالي او حنوك ولا غير قاري في الركوع الركوع اذا كجر اصار ركوع كجر اي حنوك لا يقال في صلاه سيدي الله لا تحق لنا اسكسي ود ما اصار ركوع كجر حلو يوحو دري خف دري
حنونك لقيا قاعد قبل لكن هرب قصنا عليه قبل الطمانية نفسي أنتوا نكون حاسين أيونا مرة الدريبي خف الدريبي ارتفع وقرنا قرايا ركوع ده اللي فدي وكره قصنا عليه أصلا فدي يكون ركوع صلا فدي كنت سكنا يو يحوى خف الدريبي حوى خف أيو الدريبي وخذ يد الدريبي لكن مركا وفدي يكون ركوع أي ولد الطمانية الذي مجاري ارتفع الراكعة وقرنا قرايا راكعة أصلا ركوزا مركز سودان ماشي وكل يستاجي وقاسين يا استاجي وقاسين هل كان سوكس وادي فإن أنت سبع ماذا حاضر كل تاجو قدام ركوا كل ما يو تاجي دل استاجي تو قاسين تاجي كسر ركوا بطل ولا كبرت كبرت لما قيام لما قيام بولا ما بيك فرد يوم تيجي استاجا يلا ركوا بطل كبرت أو ما سيرتفع بعدها أو بعدها اعتدل ركوع ذي جراشة ذي ركوع ذي جراشة حدوك اعتدل واعتدال لما لا صور ركوع ذكاك حي هو خفض ضريمي اعتدل قائما واستاغى يستاغى نفسه اعتدال ثم كذب يسجد سوى سجود دائما او ما في اعتدالي فلو كنت كان علي وهالركوعي وهالضماني ليستي ركوع ذي بكسوى كعي اعتدال كما كو مرايا قبل الضمانينة لكن الاعتدال كو حسرين اي خفض ضريمي قام واستاغى اعتدل سوى استاغى اعتدال كي ركوع الرئيس استاجو سوى تاجو وصيف عنه ويسوى استاجو أول ما سبعدها بعد طمانينة من الاعتدال اعتدال كي ركوع وضعه ككر نقري كنا حصري كذب حنون كلا قاعد ما حكوا حاجة بك بعد طمانينة في الاعتدال اعتدال مك تبرز ما حكوا حاجة سجود حاجة يسكرها مك استاج ما لام زفدي أنا فدي بعد هكذا مك استاج ما هي أو بعدها بعد الاعتدال وفضاي سجد وسجود ما شيء بالجوعي ولا يقوم كإمامي سجد وسجود ولا يقوم كإمامي سورين أو في صلاتي سورين بس أو في صلاة فقه ولغز الصلاة والله أعلم بالله توفيق صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.